در ادامه برنامه های تشریح دستاورت های یک سال ادارات امارتی، امروز وزارت ارشاد حج و اوقاف نشسته، گزارش دستاورت های یک سال خود را ارائه کرد. مسئولان این وزارت در نشست امروز گفتند که در جریان یک سال گذشته در خصوص اعزام سی هزار حجاج به عربستان سعودی شرایط تسهیلات و تدابیر لازم اتخاذ گردیده و به تعداد 652 تن عالم به حیث معلم بانکشور کشور اعزام شدند. دومری او زیارتونو لپاره ليوصل دوه ډیر شرکتونو سره د تړدون لاسلیک او دومری غوښتونکو شرکتونو لپاره دوه سلویقيتي اجازه لیکونه صادرول مسولانو وزارت حج اوقاف در اتمامې اینشاش گفتند چې 127 جریب زمين در ټول سال گذشته در 7 ټول ټکه شواره قرزه اعماره مساجد مدرسه او حدیره ثبت شده است په 152 هجري قمري کال کې د مساجد او مدرسو او حديري جوړول لپاره په کابل غور سرپل کندوز جوزان میدان وردګ او لغمان ولایتونو کې یو سل وې ویش جيره بزمکا استملاک او ځګړې شويده ماصلینه وزارت ارشاد حجو وقاو ویشاره به برگزاری مسابقات سرتاسری در خصوص حفظ تجوید و قرات قرآن کریم به هدف معرفي قاریان ممتاز به مسابقات بین المللی او وجودند که در یک سال اخیر تعداد 8508 معسل از بخشای مختلف علوم دینی فارغ شدند ایران هیواته دو قرانی کریم د نریوال سیالیو سلویختم پړاو تا د دریتنا تکړه قاریانو او یو تن داور ورپیجندل به گفته مسئولان وزارت حج و اوقاف در جریان یک سال گذشته حیات رهبری این وزارت در 27 مین کنفرانس تقریب مذاهب اسلامی جمهوری اسلامی ایران و کنفرانس مشورتی علمای جهان اسلام در ترکیه اشتراک ورزیده همچنان به کشورهای ازبکستان عربستان و سعودی سفر داشت. آنها افزودند که این وزارت در یک سال گذشته از ساحات اوقافی مرکز و ولایت نزدیک به 125 بین نفری جمع کرده است. آژانس خبری پژواک انعکاس دهنده ی حقایق